اے آرداد کے ارداد ہمیشہ کتی دیما نشتہ گوں تو گپائیں موتا چوشیں سرپدی مردمی نگوشا اور نئے کے زانتکاری بلکہ ماں ایک لفظاں کے نودر بریاں اور لفظاں کے نودر بر اماہیں کیا یہ سفر روان کن تو کدی آثر نبی من چنا بندات شاعریہ چے کرتا پدرداں کے نیمگات کگاں آزمانک نوشتہ کرتا و کم میں باز کے استعمال رجان کاری کرتا ارسطوئے نامی کتاب بوتی کا بلوچی شاعر عزم نام سر رجان کرتا امریکن شاعر عزرا پاؤن آئی شعر ہو ردانک نوشتانک مرجان کرتگا و تنینگا منی افسانہانی بزان کے آزمانکانی دو کتاب دیمات کا دریگ پچبی و دریا دیما پیدا کے وہ یک کسانی تو بوشے گداروں کے سائق واتر کا ہم نوشتہ کرتا و ناک دے ردا منی چندے کتاباں لفظ ساچ اجتماعنا بیا لفظاں کے سرا گپ جنے منچو جیڑتا شرگداری بلوچی شرگداری یہ منی کتاباں شاعری ہے تو بوشے کے لچہانی دو کتاب دنیگا منی دیمات کا یک کی جنگلے ادا بھتے و دومی تہارگ وعدہ و نگ دے یک جتاہیں مکتبے کے ماں بندات کرتا یہ سرا کہ ماں منیر و عطائے سرا گپ جتا نوشتگیں تاکا یہ سائمیہ میں نوشتہ کنگا دو تنینگا چاپ و شنگ بیتا و عطا شاد سرا کستے عطا شاد نوشتانک میں چتا وہ یک جا کتگن دلا بلین نام سرا چاپ بیتا عطا شاد جند شاعری سرا منی یک گونڈو کی کتابیں ہستے بزرگ آسمان آؤں چاپ و شنگ بیتا وہ چندی کستے بنی ردوبند آتے گئے کتاب ردوبندیں کتاباں تو کہاں امان اللہ گچ کیے آئی ہمیچو نوشتہ کتا میں یک جا کتگا یاتانی عرص نامہ چاپ بیتا زال بولا زکا چیتا مرچی گے نیاما ہرچی نوشتہ کتا پتن تاکی انجیر نام سر مکار کتا آؤں چاپ بتا چندے منی دے کتاباں کے مارے دو بندات یعنی تو بوشے کے دنینگا منی کے استی بیستو شش کتاب تو بلکہ گیشتر با چاپ و شنگ بیتگا من کے استے بلوچستان یونیورسٹیہ شعبہ بلوچی استاد بلوچی وانی نگایا اور ارداد کے استے ہمیشہ اور دنینگا ما سرپدبا ما ایچنا کتا و آدل تبا کے منا کار کنگ لوٹی و شریں کار کنگ لوٹی بلوچی زبان آپا آدنینگا من نکرتا بلے آمنی واب و حرمان استا و زندہ گا موہدات بعضی خیال استے کہ منی دلان کے ماں کار بکنم علازم یک روچے دیما کائن تھے بلوچی لفظاں کے ذکر مرچی و باندھا تاچی کچنچو دل جمے اچھا باندھات بارہ گپ جنگ نبی باندھات کستے یک انچے موسمی نامے کہ اگر سیاست بھی بلکہ ما گوشتے کہ باندھا چی بھی بلے لفظاں قدب آئیے ذکر کو مرچی کے سر لازم گا بھی تو کت کا بلوچی لفظاں ذکر کو مرچی کے نیام یک تفاوت ایشیں کہ مرچی بعض نوکیں تجربت کتا کاری بیتگا کہ ذہن بیتا زی لفظاں کے بارہ مردمانی رنگیں سرپدی ہوں نبیتا کہ مرچی استے مرچی شاعری لچا دستوں کے تہا بعض نوکیں تب و محلت کگا کہ زی نبیتگا آزمانہ کے تہا بنگپ و ٹکنی کے مرچی کے میل دیمات کگا ہی کسی زی نبیتگا مرچی ناک دے تہا کہ دنی بازیں زانشی لیکا کے یک دستور ہے
دنیا تہا کے لیکا کھایا ادب بارا میں زبانہ کھایا چکے باس تہارت کگا کہ میں زبان نبیت تگا آزاد لچات کا دستوں کت کا وہ ایک زمانے گئی تو بوشے کے سانیٹو ترائلے یا آئی کو بیتگا کہ میں مردمہ گوشتگا پدائی تابالاس بیتا ذکو مرچی گے نیامہ یعنی یکی سرپدی حسابہ دومی رنگو تارے حسابہ سہمی بنگپ حسابہ یہ نہیں کہ ذکا شرعیں ادب نوشتہ کرنگ نبیتا ذکا ہم شاعری تا شرعیں شاعری کرنگ بیتا ذکا آزمانہ کے تا شرعیں آزمانہ کو نوشتہ کرنگ بیتا بلے ذکا نقد حسابہ نقد پیمے چیز یا یہ زانشی رنگ منع گیندگا نئے تھے کہ مرچی منع گیندگا کہتے کہ مرچی چونکہ وہنگو زہنگے وہ ایدگے رساک در استا اشانچ مردم گیشتے شن تحاش ہوتگا اور سرپد بیتگا اور پتہ ہے مرچگیں لفظاں کے تو کا یک نزدیکی یک سنگینی اور یک کمیٹمنٹ کے منع مرچی کیسے گیندگا کہتے زی ہم بیتا بل زی چندے مردمانی گورا بیتا مرچی بازے مردمانی گورا آستے زی میں مردمانی کرا نوشتہ کرنے کے سوال یہ بیتا کیا بلوچی ہے آترا یا بلوچی آرہ زندگ دارگے آترا چیزیں بیکھنا مرچی میں کرا مردم آدھا بارہ لفظاں کا بلوچ و بلوچیہ چے گیش کیسے وطی عشقا گو تہا پترتگا وطی مہرا گو تہا پترتگا ذکی آنی دل آستا کہ میں بلوچیہ کار بیکھنے پرچہ کہ ایک نوشتہ کار ہے کہ تا آزاد کیسے نبی تو نبی سے کے بعد آج شر نوشتہ کوتے نکا مرچی کی نوشتہ کار یک صاحب یہ تو بوشے کہ آپ بلوچ و بلوچیہ چے گیش ہاں ای لوٹی کہ ماں شرعیں ادب نوشتہ بکنا وہ شرعیں ادب ہمائیں کیا ہوتی ذاتی تجربتا یا زندگیہ کیا ایرہ سماق ہوتا تو آئیرہ یہ چیز دے با اور تو زی آئینی کر رہی ہے اس تک کہ میں بلوچی واسطہ چیزیں نوشتہ بکنے ہمش کے ذکی موسم تو کا چندے مردم دیما آتکا پدا لاس بیتا چندی شاعر انچے آتکا کیا شوتا حلاس بیتا بلے مرچگیں دورہ کسی عرب بنا کے اس سے کتا تنی گئی سفر دیما رہو گئے اور مائیں چی امید کشتو کت کرنے کہ دیم ترہ چے دو گیشتر شتر ادب یہ وہ دنیا دستوری کے ذکر کو اولی کو دومی دور تو کا نیامہ باز پر اولی دور میں بندہ آتے اولی دور کیسے میں بندہ آتے وہ دومی حد کیسے دور کہ مرچی آئی ہے رما کیسے گندگائیں یہ آئیے زیبائی موسم ہے اولی دورہ چونکہ زیبائی اولی دورہ کہ تی وطی کمیٹمنٹ ادیب بی بی آ کم گون بھی دومی دورہ ای مارا گیشتر گندگا کہتے مرچگیں تو بوشے کے ادب تہا تیگا رجاک گیشتر دیمات کا کہ زین بیتا مرچی لچے تہا آزاد لچے تہا نوکیں درشان دابے نوکیں ٹکنیکے نوکیں بنگا پہ تجربہ بیتا ذکیر بیتا مرچی آزمانہ کے تہا ہم سرحال حسابہ بنگا پہ حسابہ ٹکنیک حسابہ مرچی گیشتر ہونا رت کا وہ مرچی کستے ناگدہ شہر آرہ چارہ گے ذکی شہر آرہ چارہ گوائرہ سرپد بے گے سکے کوانے تبو محل بیتگم گیشتر چاگردی یا تو بوش کیسے دیم روی پسندی تبیے حسابہ مرچی کیسے شہر آرہ شہر چارہ بھی مرچی آزمانہ کارا آزمانہ چارہ بھی تھے مرچی آٹھ چارہ بھی تو آئیسرہ گپ جنگ بھی اور آئیسرہ نوشتہ کنگ بھی تھے ای سفر دیما روان ہے اور اس طرح گیشتر شتر کستے نوشتگی رنگا ہم جوانتر گپ بھی تو کت کام بلوچی لفظاں کے تہا شاعری آبید آدھے تارا شرری رنگی دیمروی نکنے کے سبب چی یکی وشی کہ میں کرہ کرنا چے ہر زبان تا اولی لفظاں کی درشان شاعری چوتا اور رداں کے کستے میں کرہ ہما وادی دیکھے زبان اتکا کے اودا نویسگے سفر شروع بیتا چونکہ آج آگرد کے اودا نویسکائی نبیتا ہے نا املا کیسے سیاہ کستے نبیتا ہے رہبند نبیتگام نویسگے اودا اولی سفر ہر زبان کیسے شاعری بیتا ہما شاعری تہا آئینی زندے
بعضیں چیز مثلا راج دفتر ہیں، نیک راہ ہیں، تو بوچھے شہزادی ہیں یا فلسفہ ہیں، یہ دورہ زمانہ کا شاعری تہا بیان بھی تگم بلوچی لفظاں کے ہم کیسے اولی سفر دور کیسے شاعری اچھے بھی اور ردا کے قومی تہا ہماوادی بندات بھی تھیں کہ قوم وانندہ بھی قوم وانندہ بھی وہ زبانہ نوشتہ خود بکا چونکہ میں کہہ رہا بعض اچھے مردم تنینگا ہستن کہ زبانہ شاعری کسی بھی کت کام یک مردم یا نوانتا ہم شاعری کت کام بلے ردا کمشن کہ یک مردم بیزانت یعنی وانندہ بھی نویسک بیزانت اور دومی میں چاگرد دنینگا اشیں کہ گستائی چاگرد نئے گستائی چاگرد معنی اشیں کہ ماں کدی یوک بیت نہ کنے ماں تانا وطی واسطہ زندگ نئے بلوچ چاگر تنیگا ہزارہ مردمانی واسطہ کہستے ہی زندگیں وہ آئینی کرا گند و نند سپرشے کہ دو شب سیسے شب چار روز تو اجے گئے مہمانانگو مردمانگو نشتے گئی تھی زندگی وزی نہیں چونکہ شاعری تو بسا سوارے کسی ایک شاعری نوشتہ کہستے خود قوام جاگے دیکھے کہستے بندے نوشتہ کہستے خود شاعری وہ بھی بلے رداک چونکہ نندگ لوٹی رداک وانگ لوٹی وانا کے تب میں کر رہا نیت کا بچر میں کر شاعری وہ بعض بھی تھا بلے شرعی شاعری میں کر کم بھی تھا شرعی شاعری میں ہمیں مردمہ کو تھا کہ یعنی اسٹیڈی ہوں بعض بھی تھا وہ آئینہ عید کے زبانہ شاعری بنتا وطی زبان شاعری کیسے بنتا شرعی شاعری ہونا رہا دربرتا آئینہ جو آنے شاعری کرتا نہیں چونکہ ردا کیسے تل لوٹی تو ہوتا وحد بدے ردا کسی کہ تو وان ہے نہیں میں کہہ رہا ہے وان گو زانہ کے تب انگا تک بلوچی لفظاں کا نیت کا یکی دوم یہ کہ میں لفظاں کے تا چنائی مردم اما چیزیں نیمگا رہا کہ یہ نامہ باز گرہ ہوں یعنی اسٹیج باز با چونکہ مشاعرہ میں کہہ رہا ہے کنچی چیزی کہ ہر جاگہ مشاعرہ بھی ہر جاگہ قوام جاگہ 4-5 مردم پکنے کا نشتے ہیں بلکہ کسی نوشی کی توتی آزمانہ کی کشتی بوان پر دوم یہ کہ میں تاکانا رسالہ ہم ایڈولے کار نکو تا کہ ردا کے تبا دیما بے برا بچہ ردا کے تبے دیما برگے واسطہ یکی وشیں کہ تو ردا کے ارزش تارا بگی شیر ہیں مثلا آئیے تاک بندر بھی آیا آئیے گستے سیمینار دیوان بے با گورا مردم آزمانہ کے نیمگا یا ردا کے نیمگا ہم لازم کے استقائن تھے نہیں بلوچی ردا کارا وہ تاک نہیں تاک میں شاعری ہے گا اور کم میں باز آئیے تو کہ ایک دو افسانہ کہ یک دو افسانہ ہم منچینہ کے آنا ناکامہ کے استعمال آزمانہ کا بوشے ہم مرد میں باریں چیئے تو چندے مردم بہن ہیں کیا ہے نا شرعی کار کو تو شرعی آزمانہ کے نوشتہ کیسے کو تھا تو میں کہہ رہا ردا کماوادی بالکل دیما رہا ہوتے ہیں کہ میں کہہ رہا وانگ و زانگ سفر دیما کہ وانگ و زانگ سفر تو کا مردمہ رہا ہوتی خیال کیسے بھی کہ میں ردا کے نوشتہ خود کرنا یا منی درشان انچینے کے شاعریہ کو سرجم نہ بیتے اوما ردا کے توکا وطارہ سرجم کیسے بکنا اور بیان بکنا ردا کے دیما کیسے کہتے اور دومی مردم وطارہ وحد بھی دیا تی نوشتکار کلمکار وطارہ وحد کیسے بدا وطا مردمہ چے دور کیسے بکا تو بسر پدبا کہ مرچی تب دیما اتکا انہیں نہیں استے مرچی تب گشتر دیما اتکا مگو کہ رجاکاری پیڑا بات شرعی چیز رجاک بتگا افسانہ کمی باز دیما ہم شتا تو نگ دو چمشاں کے ہم یک ربیت دیما کستے اتکا بلے آئے صاحبہ کے دل بوشی یا کہ ادھر کی زبانہ مگندن تو آم ایک رہا نیستا یا کسی کہ میں ہی عمر سفرہ چنائی اگر تو بوشے کہ بلوچی لفظاں کارا 4 سال کے استیم بھی منی صاحبہ 4 سال نوکے دورے گپا ہے 4 سال سفرہ شاعری گیش بھی تھا زدان کیسے کم تھا شاعری یہ بھی تھا کہ تنینگا ماحول کیسے شاعری ہے کہ تنینگا مردم تو جسکن شاعری ہے مثلا ترارہ باز برا مردم کیسے ہیں ای گپ میں گمہ کیسے یہ بھی تھا کہ رکرندے میں نزدیک کی سنگت انیب شریف اوشی کی منا نامداری شاعری رگشتہ کہ تی شاعری میں ونتا تو شرعی شاعری کا نہیں نیشے کہ یہ شرکزہ انیب شریف کیسے ہیں آزمانک نوشتہ کا شاعری کیسے نہ کا مثلا اسے کہ ترارہ چو زانا کی نوشتہ کیسے کا بلے باز برا نزانا کہ تو چی نوشتہ کھنے دنیگا ردا کے تب جوڑنا بیتا
तनिंगा मैं करा तब कैसे बादशाही कैसे शायरी है दे मारा होने तो ना कहते यार मर्दों पात के शुम शायरी करा दो ही पता से के शायरी गुशा की भी शायरी गुशेंदा हूँ गुशा शायरिया च मर्दुम गिश्त कैसे हैं नामदार हो पॉपुलर हो बीते रदा के नबी इसमें तो अमा कैसे आशिक कैसे पैमाए के दीवाना के लाजों भले आइए दोस्तदार कैसे सही न है कि पहला नहीं मनी सरा इंचो गनो के और शायरी कैसे आशिक कमाए कि आयरा दूर दूर आऊँ आए दोस्तदार जाना के पहला नहीं मनी सरा शायर फिर बंद गए रदा कैसे एक जानिशी इल्मी चागिर्द लूटे इल्मी चागिर्द पैदा करने यात्रा कैसे सेमिनार दीवान में और आई होती जुताएं ताक दरमियान थे तो तय कर रदा के तब देमक है रदा के नवीस के हर जगह जहानक भी बीते और रदा को वानक भी नहीं चूँकि शायरी गोशदारक भी नहीं मैं कह रहा चौक को मर्दों के हंसते हंसते क्या बलूची वानक नजाना रदा के नवीस ऐसा बस आनक नबी वन तरह करा बोले शायर गोशदार केस्टन गोशदार थे या कि तो ज़ुबानी वन गए रदा के भी अंचुश के सफ़र कैसे भी क्या ही मर्दों ने भी फरमाया कि ये रिकॉर्ड करना किससे आयनी किस्सा आयनी नावल आजमानक शेंक करना किससे बनते वीडियो ऑडियो शक्ल ताकि दूर दूर आमा मर्दों के वंत न करना आ सही बेबा गुड़ा किसते माया कर दिया ताकि नोके चागिर्द देमा अर्थ कुत कने और दाक देमा शोत कंते लफ्जांक चिरंग दीम रवि कना लफ्जांक किसते लफ्जां तागों देम रवि का हगन तई माना देम रवि ऐसे ही के मैं गोरा अदब बाज नविश्ता खनक भी आजमानक बाज नविश्ता खनक भी नगद बाज नविश्ता खनक भी ओ माँ बोशे के मैं कह रही थी कि तारानी सरामी चो कार बीतता गया ईमान है और ईमान है साहबा ई स्यादीदारी तई निविश्ता कार गोमा कलम कार गोमा और कलम कार जो शौक या तो बोशे के जो रवाजी हिसाबा या फैशन हिसाबा कैसे देमा कहते हैं और तक अदब निविश्ता कनक नबी ते अदब दे रवि नका हौदा इवनी तब महल कैसे पैदाक न बनते लफ्ज़ां कमावादी निविश्ता कैसे कि मैं एक ज़माने के मर्दमाना ज़्यादा पूछता है कि लफ्ज़ां कमावादी निविश्ता का सरकार मारा कैसे कोमक्का एक आका ये मनियाला अंचाएं गप्पा लफ्ज़ां कैसे थी निविश्ता कारानी गोमा स्यादी काम हमा शर दीम रवि ने वो आई दीम रवि दे ची कना आ कैसे शर्रें अदब निविश्ता कना वो शर्रें अदब निविश्ता करने के वास्ते ज़रूरी है अजदरी हैं कि तई निविश्तकार निविश्ता कनगे आई करा एक दर्द भी वो आन निविश्ता कनगारा वती अस्तांकी वती वजूद और बीइंग जेड़े सरपद भी अगर ईशिया देमा कैसे खनते हाँ बाज निविश्ता का वो आ शर निविश्ता खनते बाकी लफ्ज़ां कार देम रवि कना के वास्ता देगे वने उसूल या राहबंद कैसे नेस्त प्रिंसिपल के मबोशाने के ये चीज़ बनते लफ्ज़ां देम रवि का हाँ एक चीज़ लाजो मस्त है क्या ज़ुबान आ रहा मर्दों बुआना दुआ बेजानते जने आदम मर्द आदम आइए छोक कैसे आई यार बेजाना तगीशा च गीश वानगा च गीशा च गीश अदब देमा कैसे कहते और लोग पर लोगा कैसे अर्जा गया लफ्ज़ां सर बयान भी मर्दों ती आर तो अदब आ रहा कैसे वानते ये हम यक देम रवि है कि तोशे के मर्ची मैं लफ्ज़ां कैसे मैं चौकूँ नावल वाना मैं चौकूँ आजमानक वानते जने आदम कैसे वानते दुमी एजुकेशन आचे कैसे कहते हैं वाना को जाना के सपरती गेश्तर कैसे भी भले ये नहीं कि लफ्ज़ा का तो मर्दुमा गेरे कारे बढ़ती कैसे कने तो से के अदब बेबख्शे निविश्ता कैसे बेकने में लफ्ज़ा के देम रवि का छोना है लफ्ज़ा के देम रवि निविश्ता कारा को बंदो के और निविश्ताकार के इस सफ़र दरत का तो बाद कमिटमेंट भी ईमानदार किस्ते भी बीते और वती कार गोमा होती पेड़ारा होती तबारा किस्ते बिजा होती पेड़े तबे जाना का फद वतारा वाहद किस्ते बिदा और यही नहीं माइक्रा मदिस था कि मैं निविश्ताकार चो बाज बड़ा कैसे जैसे शौक चीज़ियारा कैसे जेरा संगीन नया तो पमश का चीज़ें वादा कैसे कायन देमा पदा पोश्ता पश का पंते पहुँच के तई अदब आ रहा मैं कहते कि जुताहें रुझान और तब वो मैल कैसे देमा नया आया अगर कमों की देमा रवा पदा पश का पंते लफ्ज़ां तागों ताल्लुकदारी लफ्ज़ां वती कार गोमा इश्क बेखा वती लिखा के गोमा इश्क बेखा मसर पदमा कैसे आम साले कैसे 12 13 किताब वती ज़ुबान दात खुद का चूँकि मैं कह रहा मुनीर बादीनी
ایک مثال درورے کہ ماہر گندے کے آئے رہا سدا چگیش ناول لکھتا تو آئی کہ ناول لکھ کے نوشتہ کنا وتی ایک بیچاڑی وطارہ کہتے مانا کنگے میں کہہ رہا مزانی درد نیت کا میں کہہ رہا مزانی سوزمان نیت کا چونکہ میں کسانے شوق کسانے مجلسی حکومت رہیں ریلیکس بھی تو کت کھانے تو مارا چیز ضرورت ہے کیسے میں اپروچ کیسے آگا کیسے بے مزانی کیسے کار کیسے بے کنے